آیانی خرابی نا گار کن، آیانی جاہا وشکیں ثوابیں چیز آیانا داں۔ وکان اللہ غفورا رحیما۔ پرچہ چو مبی؟ زاناں گوں کئے آیاں سودا جتہ؟ گوں شمبو دشو؟ آیاں سودا گوں کئے؟ اے پہ اے خاطر آئیں کہ چونڈا آیاں ہستیں اللہ ذات بخشوک و مہربان۔ اللہ عادت ہے، اللہ صفت ہے۔ اللہ رب العزت آیانا اے چیزے وارننگ دات، اے گناہ، اے ثواب کہ اللہ رب العزت ایر کرتگا، اے تئی گچین خاطر۔ ترا کہ اللہ عقل و شعور و فہم و فراستی داتا، اے تئی عقل و شعور ترا کار بگیر تو ہمشی بنیاد سرا باید فیصلہ ببا۔ تئی زندگی گام و تئی زندگی رفتار و بنی نوع انسان، تئی زندگی نندگ و پادایگ ہمے بنیاد سرا ببا۔ اگر گناہی مبوتیں، ثواب تام کئے زانت کہ چو وش۔ ادا اللہ شان بچار کہ وکان اللہ غفورا رحیما۔ و چونایا چہ اول تا وقتی کہ کائنات و جہان ہست انت و حسابے و تصورے کیت یا نئیت، چونایا چہ ہمیشہ تا ہمیشہ اللہ ذات باز بخشوک و بے اندازہ مہربان ہے، بے اندازہ۔ اللہ بخشش و مہربانی آنا حد و کساسے نے۔ زانگ نہ بنت کہ اللہ چہ اندازہ وتی بندیانی سر مہربان ہے۔ آئی بل وی آیت بچار۔ ومن تاب، ومن تاب وعمل عملا صالحا فإنه يتوب إلى الله متابا۔ و ہر کسے کہ توبہ بکن، سلینین جاہ نوں دگہ برا نیکیں عمل بکن، گڑا آ اللہ طرف بر ترگائیں، فإنه يتوب إلى الله، گڑا اے مردم اللہ گورا بر ترگائیں، بے درورین و بے جوڑیں بر ترگے، انچیں بر ترگے کہ آئی نیاد و آئی قیمت بغیر اللہ دگہ کس ادا کرت نہ کن۔ و ہمے حال انت ہرچ گناہے۔ اللہ رب العزت ہما مہربانیں ذات انت کہ توبہ ءَ را اللہ ءَ نیکیں عملانی تہا حساب کرتا۔ توبوا الی اللہ، اللہ ءِ گورا برتر۔ ففروا الی اللہ، تو چم بیت، بجہد چہ اے گناہ و اللہ ءِ نافرمانیانی چاگردان و اللہ ءِ دربارا بیائے تو پناہ بگرے۔ اللہ، سبحان اللہ۔ فرمان کن کہ اے مومنانی نشانی۔ مومن نا، عباد الرحمن، رحمان ءِ عبادت کنوکیں بندہ۔ ذات کئے؟ رحمان۔ بے حد و حساب و بے کچ و پیمانہ ءَ بخشوک، مہربانی کنوک، درگوز کنوک، رحم و رحمتانی گواروک۔ کافر، مسلمان، منوک، نہ منوک، بتے سرا کپتگیں، اے دگہ آ دگہ آفت کایاں قومانی سرا، تاکہ عبرت بگرنت، برا گوشن، عادی ہیں۔ جنگل سوختاں، بلے جنگل پرچہ سوختاں؟ کیلیفورنیا پرچہ سوخت؟ زلزلہ کایاں، حوادث کایاں، تاکہ انسان عبرت بگی۔ نہ، عادی ہیں۔ اے بو، آ بو، بلے اگر انسان تو نیک ببے، اے چیز نہ باں۔ اے اللہ ءِ مہربانی ہے کہ اللہ تعالی چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ تشریف آوری ءَ رند اے جہان ءَ یپارگی ءَ اے سر پناسر تباہ و برباد نہ کن۔ کایاں حادثہ، جنگ کایاں، بدامنی کایاں، مشکل و مصیبت کایاں، بلے اشی معنی اے نہیں او بنی آدم کہ مردم اشرا بگوشی نا، اے تباہ بوتگیں قومانی وقتی کہ ذکر و بیان کایاں قرآن کریم ءِ تہا واننے شما، اودا ہمے گپ کہتے۔ اے پرے بنیادی سرا بو، آ پرا بنیاد۔ خدائے بندہ، وتے گنوک مکن، تو کئے، تئی حیثیت چی انت؟ اے بنی نوع انسان ہے۔ ضعیف تر و نزورتر مخلوق اللہ مخلوقات تا انسان ہے۔ و پمیشا انسان ءَ را وتی حد و حساب گون بہ بیت، وتی کچ و اندازہ ءَ بزانت، ہما لنکہ ءَ بوارت کہ چہ آئی گٹ ءَ ایر بروت و آرا گٹوس مکنت و مکشی۔ ومن تاب وآمن، ومن تاب وعمل صالحا فإنه يتوب إلى الله متابا۔ کسے کہ توبہ کنت و نیک و شائستہیں کار کنت، گڑا آ برتریت اللہ ءِ گورا، برترگی ہنچیں کہ آ گڑا اندازہ ہم جت نہ کنت کہ آ چونیں جاہے شتہ۔ اصل اے دنیا وت وتی وسائل و آسائشاں اللہ ءَ داتہ پہ آخرت ءِ زندگی حاصل کنگ ءِ خاطرا۔ تو اے ہما صورتی بی کہ ما عباد الرحمن ببیں و عباد الرحمن ءِ ذکر و گپ و بیان اللہ ءِ کلام ءِ تہا ایں، کلام عالمانی کرا ایں، عالم مسجد و مدرسہ یانا۔ اگر کسے ءَ را نصیب ہا، بسم اللہ، بر پتر رحمی طرفا، انشاءاللہ گپ دیما روان بی۔ اللہ رب العزت کوتاہی اندر بس کنا۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.